اڄاں ہر چیز چپ اچ ہے، اڄاں کہرام کینی تھئی۔ اوکوں آکھو وفا تیݙی اڄاں بدنام کینی تھئی۔ تیں آکھیا ہا تیݙو آصف میں اوساں شام دے ویلے۔ میݙی حیاتی دا سجھ لہہ ڳئے، تیݙی لو شام کینی تھئی۔ دل منگ پووی تاں لنگھ آویں، میݙے گھر دا سوکھا راہ اے۔ ہاں واسی ݙکھ دے صوبے دا، ضلع غم تحصیل جفا اے۔ ہک میل فراق دے موضع توں وہندا ہنجواں دا دریا اے۔ جݙاں شاکر پرلی مݨ ٹپسیں، اڳوں سامݨے میݙی جا اے۔ اساں ڄاݨدے ہیں معصوم نسے، اڄ کوئی کہیں دا پابند کینی۔ پر یاد رکھیں تیݙی آکڑ وی ساݙی سوچ توں ڈھیر بلند کینی۔ ساݙے ظرف ضمیر سلامت ہن، اساں بے شک دولت مند کینی۔ ونڄ غیر دی ٻانہہ تے سم صاحب، ساکوں مانگویں پیار پسند کینی۔ تیکوں یاد ہوسی میں آکھیا ہم، دلدار مٹھا توں چھوڑ ویسیں۔ ول ول قرآن تے ہتھ نہ رکھ، نہ قسماں چا توں چھوڑ ویسیں۔ کجھ سوچ سمجھ کے فیصلہ کر، نہ جوش ݙکھا توں چھوڑ ویسیں۔ کر شاکر کوں برباد سڄݨ، بس لوک کھلا توں چھوڑ ویسیں۔ ساکوں زندگی پیاری نئیں لڳدی، توں تیر تے تیر چلیندا ڄل۔ کٹ دل ساݙا کر چھلی ݙے، توں ظالم ظلم کریندا ڄل۔ اور اساں عادی ہیں ݙکھیں دردیں دے، توں بار تے بار چویندا ڄل۔ توں آصف ساکوں کوڑا نئیں، جیویں دل آکھی ازمیندا ڄل۔ مجبور جوانی میݙی اے، توں حسن دا شاہ تیکوں کیا پرواہ۔ توں خوش وسدیں وچ غیریں دے، میݙی جھوک تباہ تیکوں کیا پرواہ۔ تیݙے رستے وچ پھل کردے ہن، میݙے اوکھے راہ تیکوں کیا پرواہ۔ بھانویں شاکر تیݙی مونجھ کنوں، میݙے نکلن ساہ تیکوں کیا پرواہ۔